هست و هێزا زێدە ناینە veşartin. Rojekê di devereke jiyanê de xwe didin der. Mirov nedikare destê xwe ji wan hestan bişo, ne jî ji hêzê. Bermahiyên welatekî jî herçi qasî neyîne dîtin û dibin axê de veşartî jî mabin, carnan piştî sed salan derdikevin holê û hêza welatekî an jî ernîgariyekê zêdetir dikin. Her wiha dewlemendtir dikin çanda ernîgariyê û bêtir balê dikişînin ser dîroka wê. کوردستان خودی ernîgariyeke wisa dewlemendek û gelek şaristanî û ayînan berê xwe dane wî welatî û pirî caran bi hev re li heman ernîgariyê jiyane. Carinan hin şaristaniyan berê xwe dane welatên din, an jî neçar mane ku goç bikin. Lê dîsa jî mîmarî û çanda wan nehatiye hilweşandin û her milletekê tiştek li bermahiyên şaristaniyên berê xwe zêde kirine. û bi vê yekê jî dewlemendtir bûye ernîgarî û çanda herêmê. Bajarên veşartî warên şaristaniyên ku bingehên dîrokê ne. Bajarê welatê bi rengê zer an ku Riha. Riha jî di nav bajarên Kurdistanê de yek ji bajarên ku hem bi ernîgariya xwe hem jî çanda xwe ya xweser dewlemend e. Mazovaniya gelek şaristanî û gelek olan kiriye. Li her deverên bajêr bermahî ango mîmariyên şaristaniyên qedîm hene. Yek ji wan cihên girîng ên ku mazovaniya gelek şaristaniyan jî kiriye, bajarê kevnar ê Şueyb e. Bajarê Şueyb bi qasî 38 kilometreyan ji navçeya Herranê dûr e. Li gor çavkaniyan bajarê kevnar ji dema Şueyb pêxember maye. Pêxemberê gelê Medyen Şueyb demek jiyana xwe li vir derbas kiriye û tê gotin ku li vir miriye. Ev yek jî dide xuyakirin ku dîroka vî bajarê kevnar diçe heta serdema berî zayînê 1500 salî.
پشتی وی سردمه د دما روماییان دجی اف باجار هاتیه بکارانین و وک ناوندکه گرنگ یه روماییان هاتیه پاراستن. جبرکو شعیب پیغمبر الوی باجاری جیایه ناوی باجر وکی شعیب مایه. د دما روماییان ده ناوکه دن لی هات به گرنجی دوی درباری ده تو چافکانی نینن. پشتی روماییان جی خلق الوی باجاری جیانه. دیگوتن کو مروفین بری هاوینان جدشتا حرانی هاتنه و الباجار شعیب بوراندنه. اف باجاری آنتیک باجاری که وسایه کو وقت مروج دور و لید نیره تنی دشته که زواق و چند کابل لینه خویاده که. لی وقت مروف نیزیک دبه دبن عرده ده دیروکه که و شارتی دبینه. شکفتین کو مزناهی آوان جهف جدانه بنی عرده دخملینن. دیک جوان شکفتین کفنار ده تی گوتن کو شعیب پیغمبر جیایه. هر وها شکفت آخوا وکی پرستگه جی بکارانیه. اف تایبتی شکفتان هستیاریه که مروان را چه دکه و سردیرین شکفته جی زیده تر دکه. دی سال گور هنچ افغانیان باجاری کونار شعیب جه هفدیتنا شعیب پیغمبر و حضرتی موسی بویه. شعیب پیغمبر دی کتاب رجده خودی جه کی گرنگه. او خزور حضرتی موسی و دی تورات ده بناوی یترو در بازد به. یترو آنکو شعیب پیغمبر لگور کتابا توراتی بری مزن گل خودی باوریا پودپرستیه بویه. دما خودی اوکی پیغمبر رید که جوی گلیره شعیب دخوازه اولا یک خدا پرستی بلاو بکه. او یک دبه صدما رخنه کرناوی و پودپرستان یترو جخوه دور خستنه. باوری چه پیوکه بهیزه کو چاوی مروف هر تشتی دبره. چه هسته که خورده کو دل مروف ده ناحوه. دبه تبگر و خود ده حس کرن. آنجی دهیله کو پیکر آنجی رسمین مروف ورنه چه کرن و بسا سالان ورنه پاراستن.
لباجار کبنار شعیب جی دناف شکفتان ده بری سالان نویسار هاتنه نویساندن و پیکرین مروان هاتنه قواردن که جیروکا وان گهشتیا حتا روژامه. لیبلی ده دربار پیکران ده تو لیکولین برفره نهاتنه کرن و ده دربار وان ده تو آگاهی انزلال نینن. هنچ افغانی دبیجن نویسار جعالی سوریانیان و به الفابه سوریانی هاتیه نویساندن. لیده نویسه ده چطه گوتن هیجی مجارا مراقیه. اگر ورن لیکولین کرن دشکفتن باجر ده ده گلک جیروک در کون هولی. جبر کشکفتن باجاری کونار نشکفتن جریزینه. هن جوانوسا تبلیه هفن کو دبکو مروف ناوی ده ریا خوش شاش بکه. ده دردورا باجر جبر کشکفت پر تبلیه هفن وقتا آجلک بکه و نواش کفته دبکو ریا خو وندا بکه او تلف ببه. مروف دفکره کو گلو ریاش کفتان جبر عرنیگاری وسا تبلیه هفن ام بزانبون وسا هاتنه قوارتن. دبکو داکو مروفین در دور ازرار ندم باجاری وان شکفت وسا قوارت بن. آنجی دبکو خفک بن اف شکفتین با افسون. باجاری که چقدر سر عرده به او خاصیجی دبن عرده ده یا باجاری شعیب. دبن عرده ده شکفت نوازه هنه لیبله لسر عرده جی باجاری که نوازه کو تنی قابل نوی گهانا روژامه هنه. میماری آوان دشبه میماری مالین کردستانی کو حوشک آوان هیا و همو اوده درد کبن حوشکه. جکورین قایم میمارین مالین وکیین روژامه هاتنه چه کرن. دناوا هر مالکی ده بیرین آوی هنه. تیکتنا مالان جدری دیوارین حوشیه. اف درین تیکتن جعالی درو و درد کون کولانین وکی ازگارایی. هر طایبتیه که باجاری کونار صدمه که مراقینه. لیبلی کولانین ازگارایی بخوشی مراقه که زیده چی دکن بمرووره.
دەردۆرە باژێر bi سووران هاتیە دۆرپێچkirin. میماریya malan dişibe tarza Romayiyan ku serê wan sêgoşeyî ye. Bajarekî têra xwe berfireh e û li derdorê gelek gorên di nava zinaran de hatine xewartin hene. Bajarê qedîm wekî ku mazovaniya gelek turîstan dike, ji hêla zarokên rêberên gerê ve têne pêşwazîkirin. Zarok, derbarê bajarê kevnar de ji gelek kesan bêtir dizanin dîroka bajarê Şueyb. وەکی gelek میماریên li Kurdistanê, bajarê Şueyb jî roj bi roj ji ber bêxwedîtiyê ber bi hilweşandinê vediçe. Dîroka ku bi sed salan li ber xwe daye û li ser piyan maye, li ber çavên mirovan hildiweşe. Her wiha ji bo parastina wê jî tu hewl nayên dayîn. Bi dîroka xwe ya qedîm û bi çîroka xwe ya efsûnî bajarê Şueyb li benda parastin û xwedî derketinê ye. Çawa ku dîrokê peywira xwe bi cih aniye û heta roja me li ser piya maye, divê mirov jî wekî rêzgirtineke dîrokê berê xwe bidin bajarê Şueyb û efsûnên wê.